سان پيار ڪري سهڻا مون راڄ رسايا آهن. هو توکي پرواهه ناهي منهنجي، روئي ڳلڙا پسايا آهن. توکي پرواهه ناهي منهنجي، روئي ڳلڙا پسايا آهن. السلام عليڪم يا علي مدد جي ته آئون آهيان اوهان جي پنهنجي سنگر فائزه علي. جيئن ته منهنجي چوٿين البم جي ڪاميابي کان پوء منهنجو هي پنجون البم اچي رهيو آهي دلبر پروڊڪشن ۾. ۽ جنهن جا پروڊيوسر آهن حاجي ڀاڳت صاحب ۽ منور علي لاشاري صاحب. ۽ چيف سليڪشن ڪري رهيا آهن غلام حسين مغيري صاحب ۽ سليڪشن شاعر آهن علي حسن ڪلوئي صاحب، ڪريم بخش درس صاحب، منظور احمد خاصخيلي صاحب، عبدالغفار چنو صاحب، منير احمد ڀٽي صاحب، علي خان سبزوئي صاحب، غلام حسين مغيري صاحب، ملڪ ابراهيم صاحب، قيصر واسو صاحب، ظفر ڪلهوڙو صاحب، حاجي خان ميرجت صاحب، اڪبر سٺيو صاحب، شريف سٺيو صاحب، خادم ڀٽي صاحب، علي رضا عباسي صاحب. مان اميد ڪيان ٿي منهنجو هي البم ديس پرديس وارن کي ضرور پسند ايندو. دعائن ۾ ياد ڪجو.